السلام عليكم ورحمة الله وبركاته. كسور الوردي عشرة على مدى حسابته. نروح نكسر نحجر نيجي أكسس كأنه 3.4 chapter كمعناها سدحات. سؤال شطب هذا يا مري. نروح اليوري. اللي آخر استلمنا بالجوسن. أوكي حرف أيام لقياسي أكم ألو ميلدين لغة دورت اليوري. From the word أرجع sample space أرجع سيال دورت حرف. Find the probability وعلى صوشة احتمال كم probability جا. أما صورة قليمة ده letter جوسن. Letter كاس اللي حشة إيس أو كون غكرة ده letter أو كون غكرة اللي letter كا S or B S or B أوكي ماشي معنا واحد من جرا S or B هل راح أو probability أو كون غكرة S or B أو كون غكرة vowel أو كون غكرة معناها vowel أما شغل A consonant أو كون غكرة شبني أو كون غكرة consonant وحرفها عن شغل كأهني أوكي مرك أنت أنا يارنا أنا حلني أدس كافيري أوكي solution أيام بهينا اوكي سؤال شو احنا ايه انك جوابنا ايه واحد نقرن بروبابيلتي مرفوع على غرب بروبابيلتي وكنا اقرا احنا غير حرف بس اس ار بي وكنا اقرا اور دارت ولا سكول درامشن كلها انا ولا سكول فتا مارك ما اس كنت جبت ماشي راح كنت جبت على اس اوكي من هي لو سامبل سبيس كا وتونيكو حي وتونيكو حرف واحد تي سامبل سبيس ذات اللي كنت بحرف انت واحد نقرن سامبل وتونيكو او لو دري ان بي لما يقف لو بي اي كنت جبت مكان نقرن ايضا تو اوف 11 هذا سكول درامك حي نقرن سا 4 اوف 11 اي نقرن سا جوابك صح سؤال شيء هالكاس يعني وش بي أيها الرمان أقدره بي نوع حلو probability اللي هو اللي كره على غيره فاول probability اللي هو اللي كره فاول ما يقف فاول أبو جيت مرة E يا A وأجي إذا أنت E A كله أفر أيضا روحين قلنا سامر فور أفا إلا من أيه هو مالي سا أوكي وحنا كله رمان أقدره سؤال شيء C وهو حلو غيره ما يقف consonant تسا أيها كوجرته ما يقف consonant تسا أيها كوجرته مرة probability اللي هو اللي كره محن غكر يا اوكي سؤال شي سي probability واحد نقال رواه consonantiga consonanti معناه واش بني افرض اي افرح ابو شغله دي كجرتي شبنياش سهرة ولا توي كو واحد هاي ما غير نقنيان حين نقني تدو صوما هاي كون نقني سما 7 اوف 11 7 اوف 11 يكون نقني سا اوكي مرت جوابته سداس هي كون probability اللي هو اللي consonanti و 7 اوف 11 واحد نقول سؤال شي سديدات اوكي واحد نقول نقول من سؤال شي سديدات سؤال شي سديدات نقول بينا واحد يد بيجيس of theme book book yar oo qafiif oo caataa ayaa page si suuxi ka ku ahay hina li are number is 148 and 1 ila 48 page ay ku kooban yahay waxa la page soo sar page kamid ayaa la xushaa atran da blisi ashwaya what the probability that the page numbers oo ku noqon karo contain a single digit waxa raa page ka kooban probability loo heli page ka kooban hal digit ama hal number b na waxay tahay contain ku kooban more than a single digit okay d na waxay tahay contains at least one digit that is 3 okay waxa la kan waxa way contain ku at least one ugu yaraan hal digit oo 3 oo ku jira macnaha tiri waa in laga helo oo yaraan waa in ku kooban yahay een hal digit waa ka badan karaan macnaha laakiin waxa la rabaa inuu mid tiri yahay okay marka taas ayaan rabaa inaan iyada fiirno aad iska fiiri okay aad iska fiiri okay su'aasha ee ayaan ka jawaabayna horta sample space ka ma qabaa sample space ka solution ba sample space ka waa 48 soo tawan ila 48 page soo ma okay su'aasha ee ama kan raadinka jawaab marka waxa waa probability waxa laga rabaa okay a single digit oo ku noqor single digit okay single digit okay single digit single digit ma qow marka meeqa ah hal number ay jirto waa 1 ila 9 soo ma sagaal number waa marka inta ay ku noqonaysa 9 of 48 okay sagaal da 3 qaybo waa 3 kana 3 da qaybo waa 16 okay su'aasha kaas ayaa jawaabtay waxaan ku dayaa su'aasha b b ayaa ugu dhiga b na waxa laga rabaa more than one digit oo laga rabo b na اوكي ماشا بي سكافيري اوكي بيات سكافيري انت اول شويه بي وحال غير بروبابيلتي مور ذان سينجل ديجيت مركز وحول من نقونا 1 او لغا جاري بروبابيلتي سينجل ديجيت العكس يسكن سوما ماشا سكافيري واحد بلا الاستعمال اوكي marka probability more than single digit waxa la mid noqonaa 1 minus probability single digit oo hadda aan soo saaray la mid noqonaa marka qaabkaas ay ku raadinaysa okay qaabkaas ay ku raadinaysa marka waxay noqonaysa 1 minus ki hadda isoo baxmay qowaha waa 3 loo dhigay 16 hadda kala gooyay kan ku dhufay kan ka jar waa 13 loo dhigay 16 marka probability-geedu sidaas ay ku noqonaya okay waxa ku soo haray marka probability waxa ku soo haray su'aasha kale si ah si okay
سي ايدا شرحات الباهن ورطو حال ربا انو كاكو بناد او يلان هاد ليشيد او حال ربا ليشيدا اسمو حال ربا هادير لابان نغضان ميت كاميدا او تيري كو جلال ربا معنا اوكي مركو حي نغضان اي نبراد او تيري كو جلال تيري وعلى قادان ايا سوطو اه او يلان واسح تيري وابطا هاد ليشيد واتا او يلان وتيري نويتا سوطو روح حال قادان ايا طواني سبح نوال قادان ايا سوطو روح حال قادان ايا لواتان ايا سبح نوال قادان ايا صدنا على قادنا يا صدني كوا على قادنا يا صدني الله صدني صدح صدني أفر صدني الشن صدني الليح صدني تضوى صدني سديد صدني سجال أفرت أنا فرت وفرت أفرت إسمعنا على قادنا يا قلنا بروح كوا الله صدح أفر شن ليح تضوى سديد سجال طبعا توني كوا طواني الله طواني سدح طواني طواني أفر نبروح يعني طواني أفر تاس نمبر إن طواني أفر تاس نمبر أيا الله يستاه وميد ورب صدح ولا جهل مرك أدريستي ميد كستا أو كم إذا صدح ويكجرته أوكي مرك probability waxa noqona marka probability waxa noqona 14 loo qaybiyay 4 iyo 8 ay ku noqonayaa okay